अस्सलाम वालेकुम नाज़रीन, सिंध की न्यूज़ HD में तव्हांखे भलीकार रिपोर्ट करे रहियो आहे ڊسٽرڪٽ नोशहरोफिरोज मां محمد عادل عباسي. سمائل ويلفئير فائونڊيشن طرفان مهراڻ اسلاميه اسڪول سميت مختلف اسڪولن مدرسن جي مستحق غريب ٻارن ۾ سياري جا گرم سوئٽر کوٽ بوٽن ٽوپيون سميت گرم ڪپڙا تقسيم कया विया. سمائل ويلفئير فائونڊيشن جي اڳواڻ محمد علي خانزاده آفتاب رزاق ۽ ٻين میڊيا سان ڳالهائيندي چيو ته اسان جي تنظيم الحمدلله 7 سالن کان فلاحي ڪم ڪري رهي آهي. ان کان اڳ غريب مستحق خاندان ۾ گرم بسترا ڏنا ويا هئا. هر عيد تي غريب مسڪينن ٻارن کي عيد شاپنگ سميت ڪيترا ئي پروگرام ڪيا ويا آهن. اڳتي به انشاءالله اهو سلسلو جاري رهندو. هميشه غريب مسڪينن جي مدد ڪندا رهنداسين.